بيهه بيهه ماسي مرادي بيهه. ڪيڏانهن پئي وڃين ريل گاڏي وانگي سيٽيون وڄائيندي، چمچن جي دعا سان گهڙي کن ته بيهه. اي ڇورا، تنهنجو وري مون ۾ ڪهڙو ڪم ڦاٿو آ، هان؟ ٻڌاء ته سهي، ڪيئن منهنجي پويان ڊوڙيو آهين جيئن فقير جي پويان ڪتو. ماسي مرادي، ڪتن جي بي عزتي نه ڪر، ڪتن جي به وڏي عزت هوندي آ. مون کي هڪڙي ڳالهه جو جواب ڏئي پوء هتان وڃ. ڳالهه ٻڌ، تون کائيندين منهنجو مٿو، تنهن ڪري مون کي مٿي ۾ ڏاڍو سور آهي، بس چپ ڪر. صوبيدار آيو هو ريس ڏي، چيس پيو ته مون کي بابا مرادي جي ٻانهن کپي. سلطان جي ڪپڙن جي چوري ۾ وڏيري بانوء جو ۽ تنهنجو به نالو آهي انهي ڪيس ۾. ريس ته پئسا ڏئي بانوء جو نالو ڪڍرائي ويندو. پر ماسي مرادي تنهنجو ڇا ٿيندو چمچن جي دعا سان تنهنجو نالو ڪير ڪڍرائيندو؟ واهه چئين ڇا ٿو؟ پوليس کي ڪيئن خبر پئي ته اسان سلطان جو وڳو چورايو آ؟ اها ته مون کي خبر ڪونهي ڪا وڳو تو چورايو يا وڏيريء پر پوليس ته توکي ڳوليندي ٿي وتي در در. ٻڌ سچي ٿو ڳالهائين يا ڪوڙ آ؟ مون کي قسم آ چمچن جي دعا جو. اڙي پوء هاڻي ڇا ٿيندو؟ هيڏي پوليس مان منهنجي جند ڪير ڇڏائيندو؟ رئيس چئي پيو ته بانو کي ٻڪري موٽائي ڏي ته صوبيدار تنهنجو نالو پاڻهي ڪٽي ڇڏيندو چمچن جي دعا سان. ٺيڪ آ، آئون شام جو ٻڪري سوڌي رئيس وٽ پهچي ويندس. منهنجي بس جند ڇڏائجو انهي پوليس کان ۽ وڏيرن کان. الله سائين وڏيرن کان بچائجان، پوليس کان بچائجان، الله سائين مون کي بچائجان. هاڻي تنهنجو ڇا ٿيندو ماسي مرادي، وئين ڪم کان وئين چمچن جي دعا سان. ادا گور خان ريس سالار خان جي خبر ڏي. ڇو خير ته آهي؟ رئيس ته اوطاق تي ڪونهي ڪو، گهر ڏي ويل آ. ها ادا خير آ، پر اڄ جيڪي نادر خان جا تيور هئا نه، سي سدوري ۽ سلطان جو خدا پيو خير ڪري. نادر ڪجهه ڪيو آ ڇا؟ ادا نادر خان جي هٿ ۾ بندوق هئي ۽ صالح واري گهر ڏي پئي ويو. ڇا ٿو سمجهي وڃان ته نادر خان ۾ ايتري ٿوم آهي جو ڏئي ڀنڀور کي باهه. ادا گوهر نادر خان جو انداز ته اهڙو ڄڻ ملڪ فتح ڪرڻ پئي ويو. ته پوء تنهنجو ڇا خيال آهي ته نادر جي مدد جي لاء ان سان به هلجي ڇا؟ ادا مان اها ڳالهه رئيس سالار خان کي ٻڌائڻ آيو هوس. هاڻي اهو پاڻ آهي ڪونه. هاڻي جيئن تنهنجي مرضي آ، تنهنجو ئي حڪم کپندو. نادر کي اڪيلو ڇڏي ڏي. جيستائين نادر خان اسان کان مدد گهري نه ٿو نه، تيستائين اسان هن جي ڪا به مدد نه ڪنداسين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.